عبد القادر أزول فلاش أزول فلاش دليل أزول عبد القادر المرتم قرانت سوشيس يتشيعو يتشيعو لون غاد نلقى وسلم لون كيما كتبني في مسلينا يوغالي دا روح من سليغي مسلينا كدا عدان يرسل المولود ذو السعد ذو تمثنا السامية وكنا ديا يخصا لو ديسكور كاين وكنا ديوضا كل شيء خامن القبايل ذاكي لا غير خصنا على خاطر ما هو ياك توتيرو ليي بيان سور ليدوكاسيون مي وكنو سخلط غلطاس جوست ما نهضر في البروبليم كاين يعني عيني ظهرنا بريد هكذا في موت القبايل ماشي تيك الثمن جوج ذا شو كان كل سواش ذا شو دا يتصارن كان دا سينا وينا وزغارة إلا كان مقل قوش داروات إلا كان مقل تردنو ذا شوث هو غيواكين et pourquoi il faut situer les responsabilités d'où ça vient فما ماشي يزمى الحال ترى ان توكا كان شي قارن تقرا فيني بالك البيران سنتيمس كذا سندينو ولاش طماط ديال الجزائر ماشي كان ديال موت القبائل يقول لاش تقراتيني شباب تقراتيني البيران وهكا ضرر بعد فما ضين كي كار هو غير واقع بحوز نتمر في القبائل يا دي ريجيون بيان سبيسيال فيزي تنضيد او ميم طون سي تيمسي ديكرن اللي فما ضين كي او ميم طون اطاس الحوايج دي فكان نبلي باع ما تسوى تواغيتاكي Et Einstein, qui est là où on autre chose, c'est que c'est le vouloir de l'État de faire fuir les القبائل اللي ثمورت القبائل. أقلا déjà ذاكي رانا on est exilé chez nous. On ne peut pas rester اللي ثمورت القبائل. غاس مثلا إلا وين نزمر نخدم بينا mais هذا d'imposer des choses يسارد نفع. من هضر دا في ليزاسوسياسيون إلا تسدرنا كل كاع عدان لي كوميتي دو فيلاج كل لي جون تموت القبايل فقونا كل خدمن دي زاسوسياسيون سوا ليكولوجي لا دي زاسوسياسيون كولتورال لا دي زاسوسياسيون سوسيال اي تو ايماجين الدليل تروح اكنا تبريزونتي دينا ان جروب فالابل راه يخدم هذاك دينين اكس ايكغا كيلقى يتوكس. Pourquoi? Parce qu'il a une tendance يديزكان واش الدار ديال الفغينسن ويزمر ديال قدش اين راه نيبوسين وهذاك دامبوزين سارتان بيرسون سوا دي لي كوميتي دو فيلاج ما دي زاسوسياسيون ميم دي زاسوسياسيون سبورتيف الوغ وغال يلمزينا القبايل فوقونا تخدمن بوكو دو شوز يسودري مي تفهم ديما نسن دون لومبارا تفهم ديما نسن دون دي كونديسيون تحتمل الى قادروا حنايا سروا لنا داك المزيان ميم ديك مساكن ديك طاسي كاين الشوار ولاش كادي انترفيني وكنا سنسن الناس حاشوني الا دينا كوالا خاطر كتقابل بحجاج وانت مسيد مرن مي ديكار ديجا دي سوزرين يونو يزرارا لا بليبار كل فان وا البحر وثان دي مغرا تو سكي سونسوي مي تمسميت شحال سي بون تكشمد الغابه بقى على خير الغاباني سي با لابوندون القبايل عطاسي لي يخدم عطاسي لي تسن جوستومون الزمرين هاي السلاني يونو كيقال يا بيرسون كي مونجي دونا باينه كتزرم بلي عطاسي لي تعيشين الزمرين مزرافن يعني ما تروح من درداكي عقلا نقدرش نتوسن كاع انا وفتيني ما دالي تروحض هي تبرزا لا ريجيون سيتي لا ريجيون بوكفيلي تو سكي سون سويس بضان مليح وعدان ولا بالك بلا ماكش مالتي دي ديتاي عطاسيك تعيشي سوا حال اللي تموت القبائل نكون نشوت ساكن سوا طاس مي لو كان نمقل انسيديكا وجدو راكي تروح كنت قرار سي السيفيزم سي ليديكاسيون et l'éducation ma foi ماتيلو تسابر لي بارون بدني كسي تمزين كان نتمغار كسقدسنا كل هاني تو سكي سون سوي وصغير مشي دي فوق شيش دي يمل هادي يسعى العقل هادي
aussi جديد وهذه il va transmettre ça aux futurs enfants. ما ديكرو بابا تحت ما بيروح هذه يرول سبو خامس il va s'exiler لاقي في تموت الجزائر وكدي واعرم وراوس هذه جراوس مزيف ميم با وثني ربارة ميم با لامور ني اونتر لو بار لو فيس ولا شي تيرانا القبايل مي دو سا فيان سا مخلط القبايل نسيدي كوش دوراكي سي سا on utilise tous les moyens de faire fuir les Kabyles في تموت القبايل أساقي تمثال شعلان يزم الحالة دخلنا بعد لي غازسكا on n'est pas à l'abri de l'injustice. Soit le mouvement Edikeren, c'est le mouvement le MAC dont je fais partie. On voulait quelque chose de bien pour la Kabylie. Est-ce que Timsagui, par rapport à 128 personnes qui sont assassinées en 2001, vous voulez qu'ils viennent nous exterminer. D'ailleurs, on est tous affichés. D'ici quelques temps, ils vont commencer des arrestations. On n'est pas, nous connaîtra, on est condamné. Du jour au lendemain, on a des provocations. Pourquoi? Parce qu'on portait un projet pour la Kabylie. Mais qui n'est encore pire de l'État, parce que l'État, c'est mes ennemis qui sont en ce moment du pouvoir. C'est mes ennemis, je le sais bien. Mais où reste le Maratas? C'est la classe intellectuelle, non. C'est bien, je pense que Samia Smith Nadia Adali. Oui, Nadia. Nadia. Le discours j'aimerais bien le constituer une chaîne. C'est ça, on a besoin de ça. C'est pour transmettre notre message à toute la population. أنزرع ذيك السن تقول ونسن الأمان باللي نكوني نبغى نبنو ثمورث نعيا ذي البطل. داير شكون ديسيدي نبغى نخدم الزربة في البطل تمحقرانيت وكتو كارضا ذي وسخني جوستومون. القبايلي سون بروبر on le sait bien, il y a beaucoup de choses qu'on a montré sur le terrain. Il fallait pas تمقلم كان يقدرني يطقرن أشورتك مرام ذيا يقدرني يتجمعن. Il y en a beaucoup. Il y en a beaucoup dans tous les villages. Pourquoi prendre la référence كينير العفنة وين يخدم تخسر ولا شتير شنو سعر كرفة ماذا ثدرت إليون ورقاز يلحى. Je vais prendre comme exemple ذوينة يسي صراحة هضرة باسكو كشمنا دمام ذي ثوثلايت ذي مسلاين الناس كشمنا ذكر لي ترم ولا شيثن نكونيس القبائل ديرية. En quoi en quoi qu'est-ce que je t'ai fait de mal? Qu'est-ce que tu vois? Moi, je le fais comme mal. Il faut que le قبائل كنا يدينير هذه تصدق نكونيس القبائل ديرية. لو كان ديرية نكونيس القبائل ونتطفر شوط نتمسلي ثاقي ذي القرون تروا ولاية. On a fait face à cet empire qui est l'Algérie. Vraiment, l'Algérie, ce soi-disant pays, et justement pour que tout le monde vive en liberté. Aujourd'hui, d'où ça vient tout ça? Il faut ça chaud, on soit vraiment avec un dessin au marhum à Toblounas. Elle est dans le Kavaïel. مقلث السيا وسيهوز دي مانوان مقلث انتي ذي السبعة نسيب كالسبب وجدو راكيه. On peut vivre, on a tous les moyens de vivre dignement dans notre patrie qui est la Kabylie. Ça a toutes les richesses. مقلث les intellectuels نقصدوا إن عليه ربين وين يكون يدي خلقنا وانتا. Essayez d'être des hommes ماشي ذا كيروبزا ماشي ذا سروال. Aidez-nous, là on souffre. Il y a beaucoup de gens qui ont vraiment mal d'Ilfonse, ils ne peuvent même pas s'exprimer, on n'a même pas
un lieu là où s'exprimer. شوط نتفقوني نخدم لي ميتينغ لي كونفيرونس اي تو هذا تبع نقال شغل دي كريمينال. Aidez-nous pour sauver la Kabylie si vous voulez qu'on vive en paix. نساعد des caractéristiques نساعد الغاز نساعد كلش. La Kabylie est riche. أفكن كان شوط الوقت. On n'a pas besoin de leur aide. Le seul aide c'est la paix. أني لي ذا مذيا يتمزقها ماشي كان يرانا. كايني جو سوي فيار d'appartenir à cette race qui est تقبايلي باسكو الزرير دي كيران كسات الضيق القبايل كيران دامية والنساء تاجمات السوفي سيمات ماشي الهضرة دي هضر كان يون هاديك الشمية دي سنار الور ماشي تيمساقي كان خاطر تحبس دي تمساقي كان تنفل تاقي تيمس نزرا كل سكواس نتراجوت مي سكواس كي خدعنا نتراجوت الماض دوت كان تسيد الماض جويي باسكو دا مدينا ان شوز اثني نسقسي تاثياني مورغان الزمرين نانيك زران باللي سي دي ميليتير لي جوندارمي تيشعل ندينا سوا دي زوميرني سي اون كيستيون تيروريزم بوركوا شي مبارك اش رانا غورنا اش راك كاين بون أثني ذنكوني تشعل شي فاسلنا pourquoi cette absence les élus في لا تفوطيم يقالني في لا تفوطيم القبايل غير سان باسي ريسون اسما كان يغلي السنة تمشي من ودفل باسكو يا دي زيليكسيون كي ابروش فون داك السلي 4 نسن عباني فردان واش كي سون مانون كاين لو بيلون الا وين تساوينا القبايل لا تروحوا ما تفوطين في لاسن بوكو الا وين ديفاني في كاين دان بيلون بوزيتيف الا كي وين ديبوي توت لي كارت لا حسب شاك ما رفعت كاروس شاك 20 كيلومتر يا ان كازارن ميليتير يا لي كازارن ميليتير يا دي جوندارمي دي بوليسي وشتري لي ضرويدنا كوا جي ريان كونتري j'ai rien compris. Et où je suis leur présence des c'est quoi, à quoi ça sert, et où je dirais que les darons, on nous a abandonnés. On voulait nous tuer à petit feu. أكويت دا القبايل أكويت دا القبايل مقلت قوس داروات أطاس نتواغيني ذا دهقان. Alors c'est j'appelle surtout la classe intellectuelle. أون تاغين علينا وين أفاضل سنار لان يرقازنا نقابلين يبغون يولي يا دياسة نقابل سيد مرن أمن جدودنا تنمرتي كدالي Merci Katas. Merci beaucoup. Merci beaucoup pour cette analyse. Merci Chini. Reste à l'écoute. Merci. À très bientôt. Merci Abdelkader. C'est Tizi je crois. Boumardas. Oui, c'était لا تيزي جو بومارداس كي تصلحوا ما مثل صاي عقل داكي كان ديزيوزو تيزي كان داكور je faire quand même ça va. C'est l'ex-président du conseil régional du MAC, Tizi Boumerdas. Justement, merci. Ça m'a interpellé par rapport à ça. Bah, Abdelkader, voilà, on va essayer de prendre d'autres appels. Direct à Louis Arsoufat Agma. Allez, on part, c'est quel tag toujours direction